دوستو سنڌ جي نوخيز شاعر پياري دوست امر راء سنگهه راجپوت جي ڪتاب چونري مٿان چنڊ مان هڪ چونڊ نظم جنهن جو عنوان آهي هوء جا ڪوٺي تي حياتي ڪٽي ٿي پئي. هوء جا راهن ۾ ويندڙ تڪي ٿي پئي تنهن کي طوائف جو ڪوجهو لقب ڪيئن ڏجي؟ هوء جا راهن ۾ ويندڙ تڪي ٿي پيئي، تنهن کي طوائف جو ڪوجهو لقب ڪيئن ڏجي؟ هوء جا خيمي ۾ خٿوريء جيان ٿي کلي، هوء جا گلن کي اکين ۾ سمايو هلي. هوء جا هٿن ۾ محبت جا پوپٽ جهلي، هوء سڏي ٿي، سڏي ٿي ڪنچن ڪلي، تنهن جي پوڄا ڪجي. دل جي ديول اندر. هوء سڏي ٿي، سڏي ٿي ڪنچن ڪلي، تنهن جي پوڄا ڪجي دل جي ديول اندر. هوء جا خوابن ۾ چونريء جا ڦيرا ڦري، هوء جا نئين سج سپنن ۾ نڪاح ڪري. پوء به ڪنواري ازل کان هوء سارا جيان، هوء جا امرتا پريتم جو ناول لڳي. هوء جا امرتا پريتم جو ناول لڳي، هوء جا ساحر جي اکين ۾ سرمي جيان. هئا دلين جا ديول لٽيندڙ پري. هئا دلين جا ديبل لٽيندڙ پري، هئا اکين جي تيرن سان ڦٽيندڙ پري. هئا دينن ۽ ڌرمن کان مٿان ۽ صفا. هئا دينن ۽ ڌرمن کان مٿان ۽ صفا، هوء بندرا ۾ ڪنهيي جي گوپيء جيان. هوء مٺيء جي گهٽين ۾ ٻرندڙ ڏيئو، هوء ڪڪر مان چنڊ جو پاتل ليئو. هوء مٺيء جي گهٽين ۾ ٻرندڙ ڏيئو، هوء ڪڪر مان چنڊ جو پاتل ليئو. هن جي جوڀن ۾ بهارن جي وڻ ڦوٽ اٿئي، هن جي ٻوليء ۾ تترن جي لولي اٿئي. هن جي ساهن جي رمجھم ۾ سانوڻ وسن، هن جي ٻانهن جي ٽارين ۾ ٻاجهون لڏن. هن جي ساهن جي رمجھم ۾ سانوڻ وسن، هن جي ٻانهن جي ٽارين ۾ ٻاجهون لڏن. هن جي هلڻ ۾ ڪجليء جا گينور لڇن. هن جي ڪنن ۾ اڪن جا ڦليا ڪڏن، هن جي وارن ۾ مگرا ۽ موتيا گهمن. هن جي نيڻن مان اسوء جا موتي ٽمن. هن جي نيڻن مان موتيء جا اسو ٽمن. هن جي نيڻن مان اسوء جا موتي ٽمن. هن جي پيرن ۾ پاتل ڇيرن جو قسم. هن جي ڇاتيء ۾ دجلا جون لهرون اٿن. هن جي نيڻن مان اسوء جا موتي ٽمن. هن جي پيرن ۾ پاتل ڇيرن جو قسم. ان جي ڇاتيء ۾ دجلا جون لهرون اٿن، ان جي چهري جي رنگت ۾ ستارا لڀن. هن جي ساهن جي سفاري آ جنهن به پيتي. ان جي ساهن جي سفاري آ جنهن به پيتي، تنهن کان اسڪاچ ۽ شيمپين به وسري ويون. هن جي چپن جي امرتا جنهن به چکي، تنهن کي انگورن جو رس به ٻاڙو لڳو. هن جي چپن جي امرتا جنهن به چکي، تنهن کي انگورن جو رس به ٻاڙو لڳو. هن جي ڇتن جي ڇانو ۾ جيڪو ستو، تنهن کي ڪانڪين جي ڇانو ۾ ڪاڙهو لڳو. هن جي ڇتن جي ڇانو ۾ جيڪو ستو، تنهن کي ڪانڪي جي ڇانو ۾ ڪاڙهو لڳو. هن جي ٻانهن جي هندوري ۾ جيڪو لڏيو، تنهن کان سرامڻ جون لوڏون به وسري ويون. هن جي ٻانهن جي هندوري ۾ جيڪو لڏيو، تنهن کان سرامڻ جون لوڏون به وسري ويون. هن جي وارن کي جنهن به ويهاڻا ڪيا، تنهن کي تڪيا ۽ طول به پٿر لڳا. هن جي رقص ۾ جنهن جو به روح ٻڏو، تنهن کي سمنڊ به چوڏهينء جو شانت لڳو. هن جي رقص ۾ جنهن جو به روح ٻڏو، تنهن کي سمنڊ به چوڏهينء جو شانت لڳو. ان پريء کي ڀلا ڪيئن وحشيا چوان؟ ان پريء کي ڀلا ڪيئن وحشيا چوان، جيڪا غربت جي گهاون ۾ پاپڻ بڻي، جيڪا بکن جي ڪاون ۾ ڦٽيل سڄي، جيڪا نصيبن جي ماري ۽ لٽيل سڄي. ان پريء کي ڀلا ڪيئن وئشيا چوان. ان پريء کي ڀلا ڪيئن وئشيا چوان، جيڪا غربت جي گهاون ۾ پاپڻ بڻي، جيڪا بکن جي ڪاون ۾ ڦٽيل سڄي، جيڪا نصيبن جي ماري ۽ لٽيل سڄي، تنهن کي دنيا جون نظرون ٿيون دوشي چون. جيڪا نصيبن جي ماري ۽ لٽيل سڄي، تنهن کي دنيا جون نظرون ٿيون دوشي چون. جنهن جي روح کي پويتر چوي ٿي هوا. جنهن جي روح کي پويتر چوي ٿي هوا. جنهن جي چپن تي تبسم تري ٿي سدا. جنهن جي پويتر نيڻن کي پوپٽ چمن. جنهن جي پويتر نيڻن کي پوپٽ چمن، جنهن جي جسم ۾ ڪيئي پيا جگنون گهمن، تنهن کي طوائف چوڻ وڏو دوش آ. تنهن کي طوائف چوڻ وڏو دوش آ، هوء نردوش آ، هوء نردوش آ، هوء نردوش آ، هوء نردوش آ.